یو خولی دی لاس سیکنڈ خبر دی مسوس پدیش لاوے سات سو وال دے لاس سیکنڈ کے بولا وقت تو من گوری بس کر کر کنا دی پغلی سبا منزہ ذکر کڑا کون سی سبا دے انا دگا سے خبر پہ گون خالق یوں دا سبا کہے تے سب کے پیارے پی جی کر او کہو نہ کہی کہی من دا سبا جو باشلا گا سمر مجھے پاس بولی خیر لوئی کور دے نرخو گرمی سے ہی ہمارا نوا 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 انتیس طرح کچھ دلی بنو ننتے رہتا کرنا سب تو بڑی من تھی تمہیں رکھ لو ہاں روکا تر اچھا برکات جو ادھر پسی ہے پلیار لگا نا کئی وہ تو پورا کر اس برکات اس وقت پات رہی دو خبروں نوشار کے ٹور عمر پہنچے سر ہے جب مسئلے شروع کیا حضور خبر ہے میں کہوں مسئلے نہ کہی اس نے میں آ کہی ہوگا سباق پکڑ لوگوں نے بھی برکات ادم رضوان رکھا ہارڈ مین ما جڑا ہوا ڈیر ہارڈ مین دے رہا تو خبر ہے کہ باپ رکھا تھا پورے بول نو سی تو دے تو کہ مخیل نو جو باپ رکھا تھا پہ وجہ میں برکات دم نوستے لے مہور بولا ہوئی برکات دم پہ سیکنڈ شکن دے چھتا رہا بولا نوستے دوڑا رہا مہمی اسے وہ دن سے بہتا نظار شو تم جند چکن دے مشر دے ویری ایکسپیرینس بچوں بیا سوچ بوڑی تال تو نکل جی تو ہٹار کی بس تا غزر تون تو شکل قال شقار لگی دید نش پیش بگی کس دا قال کا شقار دی مو تا دان دا یار کا رو مشو کرا سگی وسی تو پسیما برابر شگا دو تو قدم نشو چل غرت ختم دا
کوم په لوبه یا په دې په واکه څنګه ونیږي کوم زراته څه ماړو پاتې شي زنا غنو شار زراته څه چې تپ کې پروت وي آفس پر جڑا کم سے کم پر اس کے منع واقع زیادہ خدا وزی دی ڈاکٹر ایڈوائزر صحیح من لے بدلی چلو بو بو چھ دوگر ڈائریکٹ ولا تصدیق تو انٹرویو ڈائریکٹ آیا ہے کہ منع ہے منع ہے بلڈ پریشر ہے گا تو 1:22 اچھا جی مو 1:22 نو دا شان ہے دی صحیح دا اس اس منع ایک ایک الگ سلام ماما لو لو نا نا دا ویرے دے اس رکھی دو سب اس کا مڑے پابندی اب خالو دیتے لگا زکوت شو ایروت شو ابو تو دلو خالو خبر ابو خبر دیتا اسی دولری تو سی خبر ابو نیا کاتا بہل جولے کنا با اغا نشتا بندی نشتا خو عرب پیسے کا تہ ہر سی جوڑ کے ایسا نہ ایسا اجونا کے موضوع کے اصول کے زکوتنا اس تو خبر نو خندو خبر پگے سو کر استاد سکون تے مورو دے گارڈ وارڈ دے پدم والے لوگوں کی خیر سطح پر بیماری ڈیری مشکلات بچوں کو قربان تھا رسی دوا سلام اور دوا کے مزے بس سغات رینڈ سولو کلپ مجھے بند ہو بس سارتا ورسی دوں وہ سلام